طوفانی بارش نی وجہ سوں ساڑے گرائیں نی روڈ ترٹی گئی ہے۔ عوام اتھوں جیڑی جانی نا، او بڑیاں مشکلاں نال جانی ہے۔ موٹر سائیکل آلی عوام تے کائی پڑی جانی ہے، تے گڈیاں آلی عوام جیڑی اتھوں جانی نا، او بڑیاں مشکلاں نال جانی ہے۔ اے بارش اجا مٹھی لگی ہے، اسے تیز لگی ہوئے نا، تے اتھا نالے بنتے ہونے۔ اس نے اساں کی اثرات وی نظر آئی رہے ہوسن کہ بارشاں نے دیہاڑیاں وچ اتھا صورتحال کیسی ہونی ہے۔ اتھا بنتی وی ہے تلکن، پتہ لگنا ہے اتھا منجھاں بلدی تے ہی گیاں ہویاں، پر اتھا منجھاں بلدی تے نہیں گیاں، اے اتھوں اس گرائیں نی عوام لنگھی تے گئی ہے۔ موٹر سائیکلاں اور گڈیاں، اگر اتھوں ٹریکٹر ٹرالی لنگھی جائے، پھر صورتحال ڈفرنٹ ہی ہونی ہے۔ پھر اس ویلے ایہہ جی صورتحال نہیں ہونی ہے۔ پتہ چلنا ہے کہ اتھا حلوہ آ، اے حلوہ نہیں ہے، اے ساڑے گرائیں نی مین روڈ ہے، جیڑی اساں کی پورے گرائیں نال جوڑنی ہے۔ اے راستہ بنایا گیا پانیاں واسطے، تاکہ اتھوں اے پانی نیچے چلا جائے، اگے روڈے نہ جائے۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ تساں نی خدمت ایک اور برانڈ نیو ولاگ کن تا حاضر ہویا۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھا بھی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ گیٹوں نکلنے ساتھ ہی ولاگ ہوئی گیا سٹارٹ۔ آیا گلی وچ، تے گلی سویلے نے ٹائم ہی دھوتی وی ہے، لگی وی ہے بارش، اور بارش کوئی نارمل نہیں لگی وی، بہت ہی تیز اور طوفانی بارش لگی ہوئی ہے۔ پرنالے چوئی رہے تے اور یہ پانی اگے جائی رہیا باڑیاں وچ اور ڈیم وچ جائی رہیا، دریاواں وچ جائی رہیا، نالیاں وچ جائی رہیا، تے جس نی وجہ سوں تباہی مچی رہی ہے۔ کنکاں کٹنا شروع ہوئیاں سن، جیسے ہی کنکاں کٹنا شروع ہوئیاں نا، تے بارشاں ہوئیاں سٹارٹ، جس نی وجہ سوں کنکاں ساریاں ہن تباہ ہونیاں پیاں، خراب ہونیاں پیاں، کالیاں ہونیاں پیاں، بی ہونا خراب ہوئی رہیا۔ بارش اے جیڑی لگی ہوئی نا، کوئی دوا تریا دیہاڑا اے بارش مسلسل لگی ہوئی، اور اگے اے ترے سوں چار دیہاڑے بارش دسی وی ہے۔ جیڑیاں کنکاں کٹن گیاں، او وی خراب ہونیاں پیاں، جیڑیاں کھلتیاں ہویاں، او وی خراب ہوئی رہیاں۔ تے باقی اساں مال ڈنگر چیک کری رہے ہاں، او وی شیڈاں نے تھلے جائی رہیا۔ او پار اساں چیک کری رہے ہاں کہ بکریاں شیڈاں نے تھلے کھلتیاں۔ باقی گائیاں کوئی دیواراں نے نیچے لکیاں ہویاں تے کوئی بوٹیاں نے تھلے لکیاں ہویاں۔ بارشاں تساں کی اندازہ ہوئی گیا ہوسی کہ بارش کتنی تیز لگی ہوئی ہے۔ جسلے میں گیٹوں نکلتا سا، اس ویلے ماڑے کپڑے سکے ہوئے سن، تے ہن تساں چیک کرو، کپڑے ماڑے فل گلے ہوئی چکے۔ جانا سی میں خادم آباد بازار آلی سائیڈ، جانا تاں موٹر سائیکل پر سی، پر ہن می ماڑے ہلے کڈنی پیسی ہے گڈی، کیونکہ گڈی بغیر ہن گزارا کونی ہے، موٹر سائیکل پر جان نہیں ہونا۔ تے گلی چ وی گڈی کھلتی وی ہے، نہیں تے انہاں موٹر سائیکل بڑی اچھنا سی، بارشاں نی وجہ سوں اے وی گڈی پر آئے۔ تے اس گلی وچوں اک گڈی نکلی سکنی، تے اک موٹر سائیکل نکلی سکنا۔ تے پہلے تاں اساں کی ایک گڈی سائیڈ پر کرانی پیسی ہے، تے پھر ساڑی جائی تے گڈی نکلسی اتھوں۔ تے بوٹیاں جتنے پھل شل لگے سن، او سارے ڈھئی پے۔ نہ ہن بندہ ادھر پیدل ٹری سکنا، تے نہ ہی ادھر گڈی اور موٹر سائیکل جائی سکنا ہے۔ تے گراں اج اساں کی اتھوں اپنا نظر ہی کونی آئی رہیا نا۔ اگے اے ہونا سی ہے کہ دھپ یا جھڑ پے ہون تے گراں اساں کی نظر آئی جانا سی، پر اج اساں کی نظر آئی رہیا، اس طرح نظر نہیں آئی رہیا جس طرح نظر اچھنا ہونا۔ کل پرسوں میں نظر ماری سی ڈیم آلی سائیڈ، پچھلے دیہاڑے تے ڈیم لہی رہیا سی، تے ہن ڈیم چڑھی رہیا۔ بارش نی وجہ سوں اساں کی ڈیم تک نظر آئی رہیا، تے باڑیاں تساں تکی رہے ہوسو، کنکاں کٹیاں ہویاں، تے اے گڈیاں شڈیاں اساں کی نظر آئی رہیاں سن۔ گڈیاں تے اتھے جیڑیاں پیاں ہونا، اے تاں خراب ہوئی رہیاں۔ تے جیڑی کنک کھلتی وی آ، او وی خراب ہی ہوئی رہی آ۔ تے راستے نی تساں صورت حال چیک کری کنو، اتھا وی تکی سنی تے پیر رکھنا پینا، کیونکہ اگے پچھے ذرا کہ اساں رکھی ہوئی آ نا، تاں اتھوں اساں سلپ ہوئی سکنے آں۔ اگر سلپ ہوئے آں تاں کوئی بانہہ پھسی آ، کوئی لک پھسی آ، کوئی نک پھسی آ، کوئی گردن پھسی آ۔ تے باقی باڑیاں نی صورت حال اے ہے کہ جیڑی کنک کٹن گئی آ، انہاں نیاں وی گڈیاں او پانیاں چ تری رہیاں۔ جیڑی کھلتی ہوئی آ، او تاں لیٹنی پئی آ۔ ادھر اے تھوڑی کٹن گئی آ کنک، اے کھلتی ہوئی آ، اے لیٹنی پئی آ۔ تے او اگلی باڑی سی، او وی کٹن ہوئی آ۔ اس تو نیچے تساں چلے جاؤ، ادھر وی کوئی کنک کٹن ہوئی آ۔ تے کنک کھلتی وی خراب ہونی پئی، تے لیٹی وی خراب ہونی پئی آ۔ دوئے کنکاں خراب ہوئی رہیاں، اس نی تاں ہن حالت کونی نہ رہی۔ تے جیڑی کھلتی وی آ، اس وی بالکل حالت کونی آ۔ کچھ بکریاں خراب کری رہیاں، تے کچھ بارشاں نی وجہ سوں خراب ہوئی رہیاں، تے کچھ جھکھڑاں نی وجہ سوں خراب ہوئی رہیاں۔ تے اگے ماڑی نظر پئی ہے جنڈی نے بوٹے پر۔ تے جنڈی نے بوٹے نال جیڑے بیل لگے سن، او وی سارے جھولن گئے۔ نیچے ڈھیری لگی ہوئی ہے کچیاں پکیاں بیراں نی۔ اے صورت حال نیچے آئے تکی کنو ہے، کتنی تباہی مچی ہوئی ہے اور بارش کس زور نال ہوئی رہی ہے۔ اے تکو ہے، اس باڑی چ پانی کھلی رہیا اور ایہہ پانی کیا ادھر بن جاسی ہے، تے اتھا او گڈیاں ترسن ہے اس پانیاں وچ۔ تے اس جنڈی نا منڈھ وی بالکل سجی چکیا ہے۔ اتھوں تساں کی اندازہ ہوئی گیا ہوسی ہے کہ بارش کس زور نی لگی ہے، کیونکہ اے جنڈ بہت ہی زیادہ گھنی ہے، نیچے اے کنیاں نہیں اچھنیاں اگر نارمل بارش لگی ہے۔ نیچے کنیاں اسے ویلے اچھنیاں جس ویلے تیز بارش لگی ہوئی ہے۔ گڈی تے میں باہر کڈی ہے، بارش ہن تیز ہوئی گئی ہے، اگے کچھ دسنا ہے کونی ہے۔ روڈے پر پانی ہی پانی، پانی ہی پانی ہویا ہویا، نالے بنتے ہوئے۔ روڈ وی نالیاں نی صورت حال پیش کری رہی ہے۔ اے جا چنگا ہوئی گیا، خادم آباد تے مراعتی کم جاری ہے، نالیاں شالیاں نی اتھا صفائی ہوئی سی ہے، ہن سارا پانی نالیاں وچوں جائی رہیا۔ اگر اے نالیاں بھریاں ہونیاں سن نا، تاں پانی اے روڈاں نے اپروں جانا ہویا ہے، لوکاں نیاں دکاناں بڑنا ہویا ہے، لوکاں نے گھراں وچ بڑنا ہویا ہے اور تباہی مچانا ہویا ہے۔ اور اس تو بعد کنکاں جیڑیاں پکیاں ہوئیاں اس ویلے، انہاں وچ وی تباہی مچی ہوئی ہے۔ اے سارا پانی انہاں باڑیاں وچ جایا ہے۔ تے ہن کافی ہے کہ صورت حال بہتر ہوئی ہوئی ہے، عوام ہن اتھوں ایزیلی جائی رہی ہے۔ انہاں ہن کسے پریشانی نا سامنا اتھوں نہیں کرنا پینا ہے۔ پر اے کہ جیڑا روڈا پانی کھلتا ہونا، کھڈیاں شڈیاں، او تاں اسے طرح ہی کھلتا ہوا ہے، اسی کوئی چینجنگ نہیں آئی ہے۔ پر اے کہ اوور آل خادم آباد بازاراں نی صورت حال کافی زیادہ بہتر ہے باقیاں دیہاڑیاں نی نسبت، کیونکہ ہن ہے کہ بارشاں نا پانی روڈا پر نہیں کھلنا ہے اور نالیاں وچ ہی جانا ہے۔ جس مقصد ماڑیاں بنائیاں گئے سن، او مقصد پورا ہوئی رہیا۔ عوام جائی رہی ہے چھتریاں کنی تے، بارشاں آلے کپڑے پہنی تے اپنے کماں کاجاں پر۔ گڈی نا یہ فائدہ ہوئی گیا کہ بندہ ہن جس موسم وچ جس طرح چاہے نا جائی سکنا ہے۔ موٹر سائیکل پہ ہونا ہے کہ بندہ اگے پچھے نہیں جائی سکنا ہے، خاص کر تے بارشاں آلے دیہاڑیاں وچ۔ گڈی ہوئے تو بندہ ایزیلی بارشاں چ بھی جدھر چاہے جائی سکنا ہے۔ پہنچی آئے ہاں جی اساں خادم آباد بازار۔ صبح نے ٹائم تو بازارے تو کوئی بھی نہیں ہے، ولیاں نی دکان کھلی ہوئی ہے صرف، عوام ساری اتھے ہی گئی ہے۔ تو باقی یہ ہوٹلاں شوٹلاں کی اساں اکی دکی عوام نظر آئی رہی ہے، جیڑا ناشتہ ہوٹلاں بڑی کرنے ہیں۔ تو باقی جیڑے گھر کرنے ہیں، او جا گھر ہی بیٹھے ہیں، انہاں دکاناں نہیں کھولیاں ہوئیاں۔ اور کھولسن ٹیمے نال۔ بازارے چ عوام تاں ہے ہی کوئی نہ، نہ ہونے چ عوام ہے۔ اے پاپے کی بارش لگی ہے، پاپے ریس منڈی ہے۔ واہ پاپے ہوئے۔ تے میں گھر پہنچو ہے، ٹھڈے ہوئی گئے ہوسو، اگ جلاؤ ہے۔ تے آج سیکو اتھے۔ بہت ہی تیز بارش لگی ہوئی ہے جی، بہت ہی تیز بارش لگی ہوئی ہے۔ اے ساں اندازہ کری گھنو کہ کتنی تیز بارش لگی ہوئی ہے۔ اچھا، میں ارادہ کری رہیا سا کہ موٹر سائیکل پر جلاں، پھر میں سوچیا کہ میں گڈی کنی جلاں۔ پھر موسم چیک کیتا تاں موسم پر دیہاڑی نے ٹائم بارش زیادہ سی ہے، اس ٹائم تھوڑی سی ہے، پر دیہاڑی نے ٹائم زیادہ سی ہے۔ پھر میں آخیا گڈی کنی جلاں۔ ہن میں آخنا گڈی میں چنگا کیتا ہے کہ نہیں ہے، کیونکہ گھر تاں بارش کون لگی سی ہے۔ جیسے ہی میں آیا خادم آباد موڑے وچ، اتھا کافی زیادہ بارش لگی سی ہے، اور جیسے ہی خادم آباد والی سائیڈ لے آیا تاں ادھر اور بارش تیز ہوئی گئی ہے۔ سو چنگا ہوئی گیا کہ میں گڈی کنی آیا۔ باقی یہ خادم آباد بازاراں نی صورت حال ہے، دکاناں ساریاں بند ہوئیاں ہوئیاں، عوام اساں کی اتھا نظر ہی کونی آئی رہی ہے۔ عوام جیڑی اساں کی نظر اچھسی نا، او دیہاڑی نے ٹیماں اپر نظر اچھسی ہے، اس ویلے نظر نہیں اچھنی ہے۔ ایک تاں صبح نا ٹائم ہے، دوسرا اپروں بارش لگی ہوئی ہے، عوام وی بازارے اچھی تے کہہ کرسی ہے۔ سو او گھراں وچ آرام کری رہے، سکون کری رہے، جسا بارش کھلتی ہے تاں اس ویلے ایسن، اجا تاں او رضائیاں ہی بڑے ہوئے، رضائیاں سیکی رہے۔ تاں جسا بازار پکسیاں تاں اس ویلے ایسن بازار چاہ پینے واسطے۔ بارشاں نی اے صورت حال ہے کہ تریا چوتھا دیہاڑا ہوئی گیا، نہیری بنتی ہوئی ہے۔ تاں اے ہن لگنا کہ ہفتہ اس طرح ہی ہے۔ اللہ خیر ہی کرے۔ تاں بازار سارا اکثر پانیاں چ ہی ہونا ہے۔ ہن ہے کہ نالیاں شالیاں نی صفائی ہوئی گئی ہے، پانی نالیاں چ ہی جائی رہیا۔ خادم آباد بازار سوں واپسی ہوئی چکی ہے گھر، پر بارش سٹل اجے اسے طرح لگی ہوئی ہے جسا سویلا لگی سی۔ سویلے کوئی بارش نہیں کھلتی ہے، ایک منٹ واسطے ہی سٹل بارش لگی ہوئی ہے۔ سمی سمی یہ بارش لگی ہوئی، جھڑی والا موسم بنتا ہوا۔ تے جھڑی وی ماڑے خیال کوئی ترے دیہاڑے پکی ہی رہسی ہے۔ سیاکھ روڈ بالکل ویران پئی وی آ، اتھوں اکا دکا وی بندہ نہیں لنگھی تے جائی رہیا۔ آسماناں پر وی کوئی بادل موقع کون دئی رہے کہ اے بادل کوئی ٹری تے اگے پچھے جان اور موسم کوئی تھوڑا بہتا اٹھ رہیا۔ روڈاں پر روڑی تے پانی جائی رہیا۔ اے تکو عوام کسے چادراں پلیٹی تے جائی رہی ہے۔ سردیاں نا موسم ختم ہوئی گیا سی، پر اے عوام اے موسم کنی آئی ہے واپس۔ تے اتھا ساڑی ایک پلی ہے، تے اس پلی پر روڈ خراب ہوئی وی ہے ساری۔ ہن جیڑیاں جھڑیاں لگیاں ہوئیاں تے ماڑے خیال اے پلی بہی جاسی ہے، جیڑی صورت حال جانی پئی ہے۔ کیونکہ اس نال پانی کافی زیادہ کھلنا آ۔ جتھے پانی کھلنا شروع ہوئی جانا، تاں اتھوں روڈ، باڑی، زمین، مکان بہنا شروع ہوئی جانا۔ اور اس پلی نے اندر صرف ایک پیپ دتا گیا۔ پورے علاقے ایریا پانی اچھنا، پر اس پلی پیپ اکا ہی ہے۔ پانی پلی نے اندروں تاں کون جانا، پر پانی سارا روڈاں نے اپروں ہی جانا ہے۔ پلی ہے بنتی ہوئی ہے، تاں پلی بالکل سکی ہوئی ہے، اس نے اندر پانی تاں جانا ہی کونی نا، بلکہ میں نا پانی نا قطرہ بھی نہیں اس نے اندر جانا پیا۔ پانی سارا اتھوں پھری نا تاں ادھر لگا جانا ہے نیچے۔ اگر یہ پانی پلی چ آنا جائے تاں اتھوں اے تھوڑی جی صفائی ہونی ہے، مٹی چان ہونی ہے، صاف پھر بھی ہوا ہے، کیونکہ پانی پھر بھی باڑی جانا، او ویسے بھی آٹومیٹکلی ادھر جائی رہیا۔ اساں ٹور اس سائیڈ کرنے آں اور تساں کی چیک کرانے آں گرائیں نی صورت حال کہ بارشاں نے موسم وچ گرائیں صورت حال کیا ہوئی جانی ہے۔ اے تکو بارشاں نے موسم وچ عوام کسا جانی پئی۔ عوام ماڑے ہلے ساری اتھوں مڑی تے ہی جانی پئی ہے اگے پچھے، اگے گرائیں نہیں جائی رہی ہے۔ آنے گرائیں گئے ہاں تے گرائیں چ اساں پھسی جاساں۔ تے سو بہتر ہے اتھی واپس چلے جاؤ۔ بارشاں نے موسم وچ سارا گراں بالکل دھون گیا۔ میں آخنا ادھر تساں چوارے چیک کرائے، نال ہی ادھر تساں کی چوارے چیک کرائی ہونا جی۔ ماشاءاللہ خوبصورت خوبصورت پیارے پیارے تساں کی چوارے نظر آئی رہے ہوسن سارے گاؤں والیاں نے۔ نال ہی اتھوں ٹور اگے کرنے آں گرائیں نی طرف، اور تساں کی گرائیں نی صورت حال چیک کرانے آں۔ گرائیں نی گلیاں نی صورت حال اے ہے کہ مکاناں نا پانی گلیاں وچوں ہوئی تے اگے جائی رہیا ہے کسیاں وچ۔ اس روڈا نا سارا پانی کس وچ جانا ہے۔ اگر بارش تیز ہویا تاں باڑیاں وچ جانا، نہیں تاں کسی چ ہی جانا ہے، کیونکہ اس نی ڈھلائی سا رکھی گئی ہے کہ اس نا سارا پانی روڈا اپروں جانا۔ اے روڈ اتھا تک پکی ہے، اس تو اگے ساری روڈ کچی ہے۔ جیسا کہ اگے تساں بایا سی، بارشاں نی وجہ سے کنک بھی خراب ہوئی ہوئی ہے۔ اس باڑی تساں چیک کری رہے ہوسو، کنک ساری لیٹی ہوئی ہے، کالی سیاہ ہوئی ہوئی ہے کنک، تباہی مچی ہوئی ہے اس باڑی وچ۔ اے ساری کنک اس باڑی چ تباہ ہوئی گئی ہے۔ تے ادھر بھی تساں چیک کری رہے سو، ادھر بھی کنک ساری لیٹی ہوئی ہے۔ طوفانی بارش نی وجہ سے ساری گرائیں نی روڈ ترٹی گئی ہے۔ عوام اتھوں جیڑی جانی نا، او بڑیاں مشکلاں نال جانی ہے۔ موٹر سائیکل آلی عوام تے کائی پری جانی ہے، تے گڈیاں آلی عوام جیڑی اتھوں جانی نا، او بڑیاں مشکلاں نال جانی ہے۔ اے بارش اجا مٹھی لگی ہے، تیز لگی ہوئی ہے نا، تے اتھے نالے بنتے ہونے۔ اس نے تساں کی اثرات بھی نظر آئی رہے ہوسن کہ بارشاں نے دیہاڑیاں وچ اتھے صورت حال کیسی ہونی ہے۔ اس جگہ خاص نہیں پتہ لگی رہیا ہوسی ہے کہ عوام اتھوں کسا جانی ہے۔ اتھا بنتی وی ہے تلکن، پتہ لگنا ہے اتھا منجھاں بلدی تے ہی گیاں، پر اتھا منجھاں بلدی تے نہیں گیاں، اے اتھوں اس گرائیں نی عوام لنگھی تے گئی ہے موٹر سائیکلاں اور گڈیاں پر۔ اگر اتھوں ٹریکٹر ٹرالی لنگھی جائے، پھر صورت حال ڈفرنٹ ہی ہونی ہے۔ پھر اس ویلے ایہہ جی صورت حال نہیں ہونی ہے، اس تو کافی زیادہ ڈفرنٹ ہونی ہے۔ اور اس جو اساں ساڑے گرائیں نی روڈاں نی صورت حال چیک کری نو، پتہ چلنا ہے کہ اتھا حلوا آ۔ اے حلوا نہیں ہے، اے ساڑے گرائیں نی مین روڈ ہے، جیڑی اساں کی پورے گرائیں نال جوڑنی ہے۔ اے روڈ ساری کچی ہے، جدوں بارشاں ہونیاں نا، اتھے کافی زیادہ عوام کی مشکلات نا سامنا کرنا پینا ہے۔ اپروں گرائیں نا پانی اور اس مکان نا پانی سارا اچھی تے ٹہنا ہے اس باڑے وچ۔ اتھوں کنک تساں چیک کری رہے ہوسو، ساری تباہ ہوئی گئی ہے۔ اور اتھا راستہ بنایا گیا پانیاں نے گزرنے نا، تاکہ پانی سارا اس باڑے چوں نکلی جائے اور اس کنکا کی تباہ نہ کرے۔ بارشاں جیڑا کنکا کی تباہ کرنا سی، او تاں انہاں تباہ کری اوڑیا ہے۔ اور اے اپروں کافی زیادہ پانی ٹہی رہیا اس مکاناں نا۔ اور اے پانی اگے جائی رہیا کسیاں وچ۔ اے پانی اس اتھا راستہ بنایا گیا تاکہ پانی اتھوں گزری جائے، کسیاں وچ چلا جائے اور اس کنکا کی اور ڈیمیج نہ کرے۔ ساڑے گرائیں نا پانی اس جگہ اچھنا اور اتھوں ٹلی جانا ہے بن باڑی وچ اور اتھی بن چلا جانا ہے کسی وچ۔ ادھر بھی گرائیں نا پانی اور اپروں بھی گرائیں نا پانی سارا اچھی تے اس جگہ کٹھا ہونا ہے اور اتھوں اگے جانا ہے نیچے۔ اے راستہ بنایا گیا پانیاں واسطے تاکہ اتھوں اے پانی نیچے چلا جائے، اگے روڈے نہ جائے۔ اگر روڈے اگے جاسی ہے، نیچے آ پلیار، تے پلیار جسے ترٹسی ہے تے روڈ ساری ترٹی جاسی ہے۔ اجے ادھروں اپروں گرائیں نا پانی کونی آیا، کیونکہ اجے بارش اس طرح نی کونی ہوئی ہے۔ اگر اس طرح نی بارش ہوئی ہے تے اے دکھ نالی تساں نظر آئی رہی ہوسی ہے، اس نالی چ سارا پانی اچھنا۔ او تک تساں کنک کٹی ہوئی نظر آئی رہی ہوسی ہے، او تاں سب سوں پہلے اسی تارسی نا، پھر اس باڑی چ اچھسی ہے، پھر اتھی اگے نیچے جاسی ہے۔ او پار تساں کافی زیادہ کنک تکی رہے ہوسو، کٹی ہوئی تساں کی نظر آئی رہی ہوسی ہے۔ ہن تریا چوتھا سال ہے، جدوں وی کنکاں سیزن اچھنا تے بارشاں سٹارٹ ہوئی جانیاں۔ اگے ساونا نے مہینے بارشاں ہونیاں سن، ہن ساونا نے مہینے اس طرح بارشاں کونی ہونیاں، جسے تریے چوتھے مہینے چ ہونیاں آئیاں کنکاں نے سیزن وچ۔ باقی ساڑے گرائیں نیاں ساریاں ہی روڈاں آلموسٹ ہی پکیاں ہوئی گیاں، صرف اے اک روڈ رہنی ہے جیڑی توڑو توڑ کچی ہے، صرف بنی سے تھوڑی بنتی، اس تو اگے ساری کچی ہے۔ جدوں بارشاں ہونیاں اتھے کافی زیادہ عوام کی مشکلات نا سامنا کرنا پینا، انہاں کی اتھوں بڑیاں مشکلاں نال جانا پینا ہے، کیونکہ اتھوں ذرا بیلنس آؤٹ ہویا نا تاں تساں باڑی جاسو تے یا دوارا جائی تے بچسو، باقی اس تو علاوہ ہور کوئی چانس کونی ہے۔ بارش تیز ہونی سی تاں میں تساں کی ہور تھوڑی صورت حال چیک کراں، کیاں کہ اتھا اک آبشار بننی ہونی ہے تیز بارشاں نی وجہ سوں۔ ہن ذرا بارش اس طرح کون لگی ہوئی ہے، جس میں او جائی تے آبشار چیک کراں۔ باقی میں تساں کی اتھوں گرائیں پورے نا ویو چیک کرائی سکنا ہاں۔ اے تساں چیک کرو جی، سارے گاؤں والیاں نے بنگلے، ماشاءاللہ خوبصورت اور پیارے پیارے تساں بنگلے نظر آئی رہے سن۔ کچھ تاں بنگلے تیار جا ہوئی رہے۔ ہن اس طرح کم رکیا وا، جس طرح کنکاں کٹن جاسن نا تاں پھر اس تو بعد اس طرح کم شروع ہوسی ہے۔ بارشاں نے موسم وچ تاں بکریاں وی نہیں باہر نکلیاں۔ اساں پھر چھتری گھنی تاں باہر آئی جانے آں۔ بکریاں کھلتیاں ہوئیاں شیڈاں نے تھلے۔ اے آخنیاں آئیاں بارش کھلے تاں پھر اساں گھر جلنا آ۔ اساں وی پیر بارشاں وچ گندے نہ کرنے آں۔ او تاں باہر نکلتی ہے، اسی مالے کوئی بھکھ زیادہ لگی ہوئی ہے۔ اے ماڑے خیال رجی تے کھلتیاں ہوئیاں اتھے۔ باقی تیاری کرنے آں گھراں نی طرف، بارش تیز ہونی جانی ہے۔ ساڑی وی حالت خراب ہونی پئی ہے، تاں عوام وی ساری نسنی پئی ہے گھراں نی طرف۔ تاں سو اساں وی جلنے آں گھر نی طرف۔ تے اے سو ویدر تکی کنو اج نا کہ بارشاں اتھا سٹارٹ ہوئیاں وا۔ تریا چوتھا دیہاڑا ہوئی گیا، کھلنے نا ناں نہیں گھننیاں پیاں۔ اے ہن کھلسن اسے ویلے جسے اللہ ہور چاہسن ہے۔ تے باقی اگر اج نی ویڈیو دوران کسا قسم نی غلطی کوتاہی ہوئی گیا تاں معاف کریا، تے بہت جلد تساں نی خدمت اک نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ، خدا حافظ۔